راڻيپور کان رپورٽ ڪري رهيو آهي Sohrab Ali Baloch, national press club Ranipur جي سالياني چونڊ، خيرپور يونين آف جرنلسٽ جي جنرل سيڪريٽري نويد احمد کوڙو گمبٽ پار جي جنرل سيڪريٽري منور علي شيخ جي نگراني هيٺ ٿي گذري. قربان علي منگي صدر گل حسن چانڊيو جنرل سيڪريٽري چونڊجي ويا. رپورٽ موجب نيشنل پريس ڪلب راڻيپور جي سالياني چونڊون، خيرپور يونين آف جرنلسٽ جي جنرل سيڪريٽري نويد احمد کوڙو گمبٽ بار جي جنرل سيڪريٽري منور علي شيخ جي نگراني هيٺ ٿي گذري. جنهن ۾ اتفاق راء سان سرپرست اعليٰ فرزند علي شيخ، صدر قربان علي ٻنگي، سينيئر نائب صدر نديم احمد شيخ، نائب صدر شڪيل احمد ڄامڙو، نائب صدر صدام حسين سومرو، نائب صدر بابر علي منگي، general secretary Gul Hassan Chandio, deputy general secretary Irfan Ali Brohi, joint secretary Sain Dino Junejo, خزانچي فرحان علي چانڊيو، اطلاعات secretary Manthar Ali Domki, office secretary Sohrab Baloch, working committee chairman Haji Umeed Ali Jamro, member Asif Ali Mallah, Zawar Majid Ali Mallah, Jahangir Mangi, Muhammad Awais Shaikh, legal adviser advocate Asif Nawaz Jamro, advocate Ashiq Ali Shaikh کي چونڊيو ويو. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته نيشنل پريس ڪلب راڻيپور جي صحافين هميشه حق سچ جو آواز بلند ڪيو آهي. چونڊيل باڊي شهر جي مسئلن ۽ غريب مسڪين ماڻهن جو آواز اعليٰ ايوانن تائين پهچائڻ ۾ پنهنجو ڪردار ادا ڪندي. نيشنل پريس ڪلب راڻيپور قائد صحافت لالا اسد پٺاڻ زنده باد، يونين آف جرنلسٽ زنده باد جي نعرن سان گونجي اٿيو.